أشوف إيمغانو قلت له أشوف إيمغانو قلت له أشوف إيمغانو قلت له أمبري واجبي هوا يلتله أمبري واجبي هوا يلتله أنا تقدم برا يلسله يدك وفوتك برا مجوتله قلتي የተወደዳችሁ ውድ የአባቴ ብሩካን ሰላማችሁ ይብዛ እያልኩ ሀሹ ኢመገኖ ገለት ኢሎ የተሰኘው አልበም ሰሞኑን ይለቀቃል። እናንተም ደግሞ ለሌሎች እንዲደርስ ኮፒ ሊንኩን ሼር በማድረግ እንድትተባበሩ በጌታ ፍቅር